مزن وزیر شہباز شریف ءَ پاک چائنا بزنس فورم ءَ چہ تران کتگ۔ کانفرنس ءَ دوئیں ملکانی بیاپاری رابطہ ءَ دیمروی ءِ گام چست کنگ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ما فول پروف سیکورٹی سسٹم یقینی جوڑ کنگ ءِ واستہ گامگیج کتگ۔ پاکستان ءَ کار کنوکیں چینی شہریانی حفاظت ءِ واستہ ہچ وڑیں کسر یلہ نہ دیں۔ شہباز شریف ءَ گوشتگ کہ وتی ذات ءَ چہ گیش چینی شہریانی تحفظ فراہم کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ پاک چائنا بزنس فورم ءَ چہ تران کتگ۔ کانفرنس ءَ دوئیں ملکانی بیاپاری رابطہ ءَ دیمروی ءِ گام چست کنگ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ما فول پروف سیکورٹی سسٹم جوڑ کنگ ءِ واستہ گامگیج کتگ۔ پاکستان ءَ کار کنوکیں چینی شہریانی حفاظت ءِ واستہ ہچ وڑیں کسر یلہ نہ دیں۔ شہباز شریف ءَ گوشتگ کہ وتی ذات ءَ چہ گیش چینی شہریاں تحفظ فراہم کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ پاک چائنا بزنس فورم ءَ چہ تران کتگ۔ کانفرنس ءَ دوئیں ملکانی بیاپاری رابطہ ءَ دیمروی ءِ گام چست کنگ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ما فول پروف سیکورٹی سسٹم یقینی جوڑ کنگ ءِ واستہ گامگیج کتگ۔ پاکستان ءَ کار کنوکیں چینی شہریانی حفاظت ءِ واستہ ہچ وڑیں کسر یلہ نہ دیں۔ شہباز شریف ءَ گوشتگ کہ وتی ذات ءَ چہ گیش چینی شہریانی تحفظ فراہم کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ پاک چائنا بزنس فورم ءَ چہ تران کتگ۔ کانفرنس ءَ دوئیں ملکانی بیاپاری رابطہ ءَ دیمروی ءِ گام چست کنگ بوتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ما فول پروف سیکورٹی سسٹم جوڑ کنگ ءِ واستہ گامگیج کتگ۔ پاکستان ءَ کار کنوکیں چینی شہریانی حفاظت ءِ واستہ ہچ وڑیں کسر یلہ نہ دیں۔ شہباز شریف ءَ گوشتگ کہ وتی ذات ءَ چہ گیش چینی شہریاں تحفظ فراہم کنیں۔